هر کال نوی نظم لیکي نن یې ما ته وویل چې ټولو استادانو ته حضرت شیخ صاحب مفتي صاحب ته زما له طرفه سلام او ټولو طلباو ته او فضلاو ته زما له طرفه مبارکي ووایه د هغې له طرفه دغه مبارکي پیش کوم او بیا به انشاءالله پروګرام جاري وي مولاي صل وسلم دائما أبدا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يد الدنيا دمر نصر دادي يد الدنيا دمر نصر دادي راشي راشي دپٹکو سر دادی یو سوچن او امریکی تے سبق ورکو پنگڑے کی دا سلو سرنا دادی یو سوچن او امریکی تے سبق ورکو پنڑے کے دا سڑو سرنا دادی دا طالبان چی دستارونا منورونا تڑی دا طالبان چی دستارونا منورونا تڑی دنڑے وال سیلاب دا کفر تبندونا تڑی دنڑی وال سیلاب دا کفر تبندونا تڑی دا طالبان چی دستارونا منورونا تڑی دنڑی وال سیلاب دا کفر تبندونا تڑی دا خالد بابا لخ کرا بخوگ اسلام سالاران یا مجاہدین دی داد امن دا پیغام سالاران دوی پنامو سے رسالت باندی نیلام سالاران دوی پنامو سے رسالت باندی نیلام سالاران دا حق دا پارا پاسمو کفننا تڑی دا حق دا پارا پاسمو کفننا تڑی دنڑی وان سیلاب دا کفر تبندنا تڑی او پا دیو بندی ماحول کی تلو دا دوی پالل شویدی پا دیو بندی ماحول کی تلو دا دوی پالل شویدی دا جمعیت پر سے باندے یہ تڑل شویدی دا جمعیت پر سے باندے یہ تڑل شویدی دا حق دا پار یہ تڑلا او پرانست شویدی دا حق دا پار یہ تڑلا او پرانست شویدی نو پخپل تدبیر با اس دا غیرو سازشنا تڑی پخپل تدبیر با اس دا غیرو سازشنا تڑی دنڑی وان سیلاب دا کفر تبندنا تڑی یدا دا دیو بند اتیانو غیرتیانو لخکر یدا دا دیو بند اتیانو غیرتیانو لخکر دمالو سر نبی نیازا دا غازیانو لخکر پرستو رازی ہرگز
دباتورانو لخکر پرستن رازی هرگزان دباتورانو لخکر وی دباطل خلاف تزرن سوگندنا تڑی وی دباطل خلاف تزرن سوگندنا تڑی دنڑی واسلات د کفر تبندنا تڑی او د جامع مومانی نن لخکر دیوان د جامع مومانی نن لخکر دیوان د حبات المقابل لا ترسنگر دیوان د حبات المقابل لا ترسنگر دیوان پیغمبر دے روان دوارسان میں دخلی پیغمبر دے روان دہر باطل خلاف لا بندے بندنا تڑی دہر باطل خلاف لا کمر بندنا تڑی دمڑی واصلات دا کفر تا بندنا تڑی یہ دخل شیخ محمد ادریس پلاس بیعتو کر دے شیخ سے پلاس پاس بطور بیعت تے گنا یہ دخل شیخ محمد ادریس پلاس بیعتو کر دے دا ہر باطل خلاف دا جنگ غازیان لتو کر دے شیخ محمد فقیر یہ کھلے یہ تربیت کر دے شیخ محمد فقیر یہ کھلے یہ تربیت کر دے خدمت دا دن لباسی نہ باندلا سنا تڑی خدمت دا دن لباسی نہ باندلا سنا تڑی دنڑی وانسلات دا کفر تا بندنا تڑی او دا چلخکر سپن سپن پٹکی نل پا میدان خکاری دا چلخکر سپن سپن پٹکی نل پا میدان خکاری سرور کون کی پا اسلام دن او ایمان خکاری دغلخ کر میں دقائد فضل الرحمن خکاری دغلخ کر میں دقائد فضل الرحمن خکاری چالخ کر دی چالخ کر دی پا میدان خکاری سرور کون کے پا اسلام دن او ایمان خکاری دغلخ کر میں دقائد فضل الرحمن خکاری دغلخ کر میں دقائد فضل الرحمن خکاری بخوگ اسلام خدمت دا پارخ پل وقت نا تڑی بخوگ اسلام خدمت دا پارخ پل وقت نا تڑی دنڑی وانسلات دا کفر تا بندنا تڑی دا طالبان چی دستار مولو مولو نا تڑی دنڑی وانسلات دا کفر تا بندنا تڑی دا مدرسی محتمم مفتی حسن جان زندہ باد مفتی حسن جان مفتی حسن جان دا مدرسی محتمم مفتی حسن جان زندہ باد ناظم آلا اقبال شاہ گلا دا گلستان زندہ باد خادم دا
شیخ صاحب زمان عبدالقیوم جان زندہ باد خادم دا شیخ صاحب زمان عبدالقیوم جان زندہ باد متی اللہ کا خادم پا خدمت زلنا تڑی متی اللہ کا خادم پا خدمت زلنا تڑی گنڑی وارسلاب دا کفر کا بندنا تڑی گنڑی وارسلاب دا کفر کا بندنا تڑی سراج الحق سراج سو دا انقلاب کا سراج الحق سراج سو دا انقلاب کا فضل من شاتد يوشو طور لا جواب کا فضل من شاتد سطوری لا جواب کا تخيل بأشعار غلاب کا تخيل بأشعار غلاب کا ستا عاشقان پزنگی ستا عاشقان پزنگو پور ستا شیرنا تڑی ستا عاشقان پزنگو پور ستا شیرنا تڑی گانڑی وان سلاد دا کفر تا بندنا تڑی دا طالبان دا فاضلان چه دستار نولنا تڑی گانڑی وان سلاد دا کفر تا بندنا تڑی گانڑی وان سلاد دا کفر تا بندنا تڑی گانڑی وان سلاد دا کفر تا بندنا تڑی